پاکستان کوں کئیں نہیں کھادا، اوں نہیں کھادا، تئیں نہیں کھادا۔ پاکستان کوں کئیں نہیں کھادا، اوں نہیں کھادا، تئیں نہیں کھادا۔ لوٹیں سود جھلاریں چٹن، سامݨے آوے جئیں نہیں کھادا۔ لوٹیں سود جھلاریں چٹن۔ پڑھ میکوں آپ نہیں، جو میں عینک بھلا آیا۔ چوڑے کوں آکھیا نے کلمہ سݨوا، اوں آکھیا گھر لکھیا پئے نے۔ پاݨی کنوں سستا کھیر وکاندے۔ ہاں، میں گزارش کیتی ہے، پاکستان کوں کئیں نہیں کھادا، اوں نہیں کھادا، تئیں نہیں کھادا۔ لوٹیں سود جھلاریں چٹن، سامݨے آوے، سامݨے آوے جئیں نہیں کھادا۔ نہیں گزردی حیاتی گزارݨ سکھا، نہیں گزردی حیاتی گزارݨ سکھا، ریت ککی دے کوٹھے اسارݨ سکھا۔ ریت ککی دے کوٹھے اسارݨ سکھا۔ سردار صاحب، یا تاں لوکیں کوں توفیق ݙے سچ سݨن، یا تاں میکوں وی کجھ کوڑ مارݨ سکھا۔ یا تاں لوکیں کوں توفیق ݙے سچ سݨن، یا تاں میکوں وی کجھ کوڑ مارݨ سکھا۔ نہ ڳڑ ٻیٹھا کھاندئیں، نہ پت ٻیٹھا پیندئیں۔ جیڑھی شے حرام ہے، او وت ٻیٹھا پیندئیں۔ توجہ پوری چاہنا، جیڑھی شے حرام ہے، او وت ٻیٹھا پیندئیں۔ اکھیں بھال رنگ ݙیکھ راہزن دا روحا، شراب اچ شریفیں دی رت ٻیٹھا پیندئیں۔ ہاں، اکھیں بھال رنگ ݙیکھ راہزن دا روحا، شراب اچ شریفیں دی، شراب اچ شریفیں دی رت ٻیٹھا پیندئیں۔ جیویں جعلی سنداں مل گھن کے کئی گودے ٹائم ٹپا ڳئے ہن۔ جے ٻیٹھے ہو تاں میݙے نال تھیوائے، ہݨ میں تھک آیاں۔ ہاں، توجہ چاہنا۔ جیویں جعلی سنداں مل گھن کے کئی گودے ٹائم ٹپا ڳئے ہن، ٻیا حال ݙیوائیں ایویں مسجد وچ ادھ عالم اݨ پڑھ آ ڳئے ہن۔ ٻیا حال ݙیوائیں ایویں مسجد وچ ادھ عالم اݨ پڑھ آ ڳئے ہن۔ انہیں ملک دا حال کنگال کیتے، اے دین کوں دا تے لا ڳئے ہن۔ ہݨ توجہ چاہنا، تمہید پڑھی کھڑا۔ اے دین کوں دا تے لا ڳئے ہن۔ جیڑھے پہلے موئن ایں علم کنوں، او وقتی جان چھڑا ڳئے ہن۔ جیڑھے پہلے موئن ایں علم کنوں، او وقتی جان چھڑا ڳئے ہن۔ جیڑھے بچ ڳئے ہن، او وی بچݨ دے نہیں، بدمعاش معاش تے چھا ڳئے ہن۔ جیڑھے بچ ڳئے ہن، او وی بچݨ دے نہیں، بدمعاش معاش تے چھا ڳئے ہن۔ وے تیکوں صوبہ جوڑ کے ان ݙیسن، جیڑھے سولنگ سڑکاں کھا ڳئے ہن۔ تیکوں صوبہ جوڑ کے ان ݙیسن، جیڑھے سولنگ سڑکاں کھا ڳئے ہن۔ جیڑھیاں سیٹاں ملین لاہور وچوں چپڑاس دیاں ویچ وٹا ڳئے ہن۔ توجہ چاہندا، ویچݨ دا ذکر اڳئیں تھئے، میں کیتے، انہیں کیتے۔ ہݨ اڳوں ہک ڳالھ پیا کرنا، جیڑھی کم دی سیٹ ہے، ساہ نکلس۔ جیڑھی کم دی سیٹ ہے، سیٹاں تاں وکجن، جیڑھی کم دی سیٹ ہے، ساہ نکلس، کہیں سوتر مسات لو رکھ گھندے۔ کہیں سوتر مسات لو رکھ گھندے، ہمسائے مزدور دے پتر کنوں چپڑاس دی سیٹ the لکھ گھندے۔ ہمسائے مزدور دے، بڑی مہربانی ہے تہاݙی، ہمسائے مزدور دے پتر کنوں چپڑاس دی سیٹ the لکھ گھندے۔ تیکوں وہم ہے وطن دے ویچݨ دا، خود غرض ہیویں خوددار تاں نہیں۔ خود غرض ہیویں خوددار تاں نہیں۔ وے جیڑھی قوم دے سر دا سودا لائی، اوندا قاتل تھئیں سردار تاں نہیں۔ میں نبھائی اے، ݙسیندا کھڑاں۔ اگر کہیں نبھائی ہووے یا سݨیا ہووے تاں صرف دعا دی درخواست ہے۔ گزارش کیتی ہے، اوندا قاتل تھئیں سردار تاں نہیں۔ جیڑھا ووٹر ٻہہ ٻہہ کل ول ڳئے، اڄ پچھݨ لو آئے بیمار تاں نہیں۔ جیڑھا ووٹر ٻہہ ٻہہ کل ول ڳئے، اڄ پچھݨ لو آئے بیمار تاں نہیں۔ ݙینہہ رات جو گھر پئیں گھنڈ کیتی، وت وکݨ لاہور تیار تاں نہیں۔ ݙینہہ رات جو گھر پئیں گھنڈ کیتی، وت وکݨ لاہور تیار تاں نہیں۔ توں لبھدا نہیں اساں نت ڳولوں، دم دین پناہی دربار تاں نہیں۔ توں لبھدا نہیں اساں نت ڳولوں دم دین پناہی، دربار تاں نہیں، دم دین پناہی، دربار تاں نہیں۔ وے تیݙا پرچم چم چم وقت نبھاؤں، عباس علمبردار تاں نہیں۔ تیݙا پرچم چم چم وقت نبھاؤں، عباس علمبردار تاں نہیں۔ اڄ پورے پاکستان توں پچھ، اوندی پاک زمین تے بار تاں نہیں۔ تیݙے علم دا پتہ ہی لڳ پوندے، توڑے کلمے چھی ہن پنج سݨوا۔ توڑے تیݙے علم دا پتہ ہی لڳ پوندے، توڑے کلمے چھی ہن پنج سݨوا۔ اتھاں زور دا پڑھݨ تے شرم آندئی، ڄل کلہا تھی میکوں انج سݨوا۔ اتھاں زور دا پڑھݨ تے شرم آندئی، ڄل کلہا تھی میکوں انج سݨوا۔ ݙو چار لائناں میں پڑھدا پیاں۔ تقریر اچ جو کجھ آکھن پئے، انصاف تے کاف مسات ہی نہیں۔ تقریر اچ جو کجھ آکھن پئے، تقریر اچ جو کجھ آکھن پئے، انصاف تے کاف مسات ہی نہیں۔ نہ سݨدئیں نون تے پی پی دا، ہک سازش دے ݙو وات ہی نہیں۔ بڑی مہربانی ہے تہاݙی۔ ہک سازش دے، ہک سازش دے ݙو وات ہی نہیں۔ ہک بند پڑھداں تہاݙی محبت کوں ݙیکھ کے، ہک دا ہک بند نظم دا میں گزارش پیا کرنا۔ اے ہݨ تئیں تساں سݨدے رہ ڳئے ہو، جشن بہاراں منیندا پئے۔ میں اوندے عنوان تے ہک بند پیا پڑھداں، سبقت ہے، توجہ چاہنا۔ تیݙے جاہ جاہ جشن بہاراں ہن، میݙے دل اچ درد ہزاراں ہن۔ تیݙے جاہ جاہ جشن بہاراں ہن، میݙے دل اچ درد ہزاراں ہن۔ بھاویں گرمی ہے، بھاویں سردی ہے، ہر موسم دھپ محشر دی ہے۔ مخلوق حبس وچ مردی ہے، جیڑھی ہستی سردی پھردی ہے، اوکوں لالچ دولت زر دی ہے۔ جیڑھی ہستی سردی پھردی ہے، اوکوں لالچ دولت زر دی ہے۔ ایندی کار کرپٹ نظردی ہے، اوندی جیکٹ بندے چردی ہے۔ ایندی کار کرپٹ نظردی ہے، اوندی جیکٹ بندے چردی ہے، اوندی جیکٹ بندے چردی ہے۔ ہک نواں لفظ استعمال تھیندا پئے مرکب، دہشت گردی، پولیس گردی۔ میں ہک ٻی گردی جوڑی کھڑاں۔ توجہ ہے تاں؟ میں گزارش کیتی ہے، ایندی کار کرپٹ نظردی ہے، اوندی جیکٹ بندے چردی ہے، گھر گھر وچ گودے گردی ہے۔ گھر گھر وچ گودے گردی ہے، ݙینہہ لہندے رات اتردی ہے، مخلوق گھریں وچ ݙردی ہے۔ ݙینہہ لہندے رات اتردی ہے، مخلوق گھریں وچ ݙردی ہے۔ بم پھٹدن دھوڑ ابھردی ہے، بم پھٹدن دھوڑ ابھردی ہے، جیڑھی لاش ہوا وچ تردی ہے، ٹک ٹکڑے مثل نظردی ہے۔ ٹک ٹکڑے مثل نظردی ہے، ٹک ٹکڑے مثل نظردی ہے۔ جتھاں گلشن ہا، اتھاں قبراں ہن۔ جتھاں گلشن ہا، اتھاں قبراں ہن، جتھاں کوٹھے ہن، اتھاں غاراں ہن۔ تیݙے جاہ جاہ جشن بہاراں ہن، میݙے دل اچ درد ہزاراں ہن، میݙے دل اچ درد ہزاراں ہن۔ ہک ݙوہڑا سݨو، جو ݙو ݙوہڑے نویں ہن، وت میکوں جیتل تے ٻیا پروگرام نہ آوے، میکوں ایویں ولوڑ گھتی کھڑے رہسن۔ سرور خان ہک دفعہ مشاعرے تے آکھیا، اللہ اوکوں درجات بلند کرس، ایویں تے کوئی ہلچل مچی ہے تے سرور خان فرمائے، مارکا تہاکوں اچوی پئی ہے گھر ونڄݨ دی۔ تے شاعر ہی نویاں نظماں لکھی کھڑن اڄے۔ شاعر جیڑھے ویلے کجھ نویں لکھ کھڑے، اونکوں چنتا ایویں ہوندے جیویں کہیں عالم دے گھر بالک دھی ٻیٹھی ہووے۔ ویلی کوئی ڳچی چوں کڈھاں۔ ہݨ اے ݙوہڑے میں ݙو ڳچی چوں کڈھدا پیاں۔ اے ݙوہڑے میں ڳچی چوں کڈھدا پیاں۔ ڳالھ ول وی، شعراء حضرات وی، سامعین حضرات وی، ݙو بند پیا پڑھداں۔ ݙر خلق دے سنگ اچ ایں ٻہہ ڳئے۔ ݙر خلق دے سنگ اچ ایں ٻہہ ڳئے، کوئی حلق آواز دے قابل نہیں۔ ݙر خلق دے سنگ اچ ایں ٻہہ ڳئے، کوئی حلق آواز دے قابل نہیں۔ شاہ ناز نفیس نزاکت دے کہیں نخرے ناز دے قابل نہیں۔ کہیں نخرے ناز دے قابل نہیں۔ منہ منتاں کرݨ دا ݙا بھل ڳئے، ہتھ اج نیاز دے قابل نہیں۔ کوئی راز نہ ݙے غمخوار میکوں، میݙا سینہ راز دے قابل نہیں۔ بڑی مہربانی۔ اللہ تہاکوں خوش رکھے۔ یاد نہ آوے تاں۔